السلام علیکم ناظرین، میں وسیم شہزاد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل وسیم شہزاد۔ اساں ناظرین تہاکوں ویورز ڈیلی بیس تے دیسی مرغے، اصیل مرغے، مرغیاں، برائلر گوشت، اوندے علاوہ وݙا گوشت، ٻکرا، بیف، مٹن، چکن، ہر چیز دی ویڈیو ساݙے چینل تے ڈیلی اپلوڈ تھیندی ہے۔ تاں برائے مہربانی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں ضرور دبا گھنو۔ تے جیڑھے بھائی کبوتر بازی دا شوق رکھدن، تہاکوں کبوتر وی ݙکھیسوں اچھے توں اچھے اعلیٰ کوالٹی دے، تے نال ہر قسم دے شوق وی ݙکھیسوں۔ ایں ٹائم ہک دیسی مرغا ساݙے کول ہے، پیور دیسی مرغا، گولڈن مصری توں علاوہ دیسی مرغا، تے نال برائلر دا کم وی ہوندے پیا۔